ما بشتغل انتاج. شنو نسوي حجي؟ اول شغل هو هذا؟ هذا شغل ما حجي، بشتغل. ما نقدر. هذا ما حتى الله ما يرضى بهذا الشغل. ما نقدر حجي. انت ليش قاعد؟ تعبت. قوم اشتغل يا. ما يرضى فلوس. قوم اشتغل يا. قوم يلا. اشتغل اشتغل عديل لو اخرب وياخذ. ويا قوم انت واحد، قوم اشتغلوا اشتغلوا، هذا خبزتكم انتم. حجي هو كرك واحد. ما يخالف، واقف وياه ينقطع واحد لا وحده. والله. انت لا ضلت 3 شيء، لا ضلت 3 شيء. تشتغل عدد وما تشتغل عدد. تشتغل عدد وما تشتغل عدد. انت مكانك مش مكانك، تعال اشتغل عدد. ما مش هذا ما في شيء. يلا امشي لحدكم، امشي لحدكم، ما امشي لحدكم، ما اعطيكم. امشي لحدكم، ما اعطيكم. امشي لحدكم، امشي امشي لحدكم، كل شيء ما اعطيك. امشي. زينب، وين كنتي؟ بالبيت حبيبي. ليش تاخرتي؟ كنت احضر غدا لاهلي. صار ساعة قاعد هنا. شبيك يا العافية جيتك غير على ما يلتهن بالغدا واجيك على مود تطمئن واطمئن اني. انا بالنسبة لي غيرش ما اتزوج، لو مهم وعد مني، وعد للموت، لان غيرش ما اتزوج. علاوي، هاي مو زنوة بنت الشيخ هنا قاعدة؟ اي والله هاي بنت الشيخ يا حسن. والله شو نسوي هسه؟ اللي من الله جتنا. جهازك عندك؟ جهازك؟ صور اليوم انا علم هذا الشيخ يتأمر علينا، مو صوره، جت من الله هاي. صور اليوم، صور اليوم. الشيخ مو زنوبة هاي قفتي. ايش تسوون؟ شو تصور؟ شلون الحجي؟ ما اصور شيء. شو هذا؟ طفي طفي، ليش سووها؟ لا ما عندي شيء، بس شو تسوون هنا؟ ما اسوي شيء، كل حق قاعد. الحجي؟ الحجي سوى شردة. يا حج هذا. يا حجي. يا حج، يا حج. حجي. حج. اقف اقف اقف، لا تتحرك، دير بالك تتحرك. حجي حجي حجي. دير بالك حجي، انا ما اعرف الحجي، دير بالك تتحرك. بس احكي على السريع. نعم. وين قاعد؟ من نام هناك اسبوع. هذا. بعد اسبوع نفس هذا المكان. هاي اسبوع بنفس هذا المكان. روح له، يلا توكل. وين؟ اخوي. فلوس ما حصل لي. اخوي، انا قلت لك فلوس خلال اسبوع 3 ملايين. ما أريد. خليت واحد ما دانت عندي فكرة، ما عاد فلوس. لا مشكلتك هاي اسوي بالدقه. انتظرني شهر كامل بعد، شهر ما عندك. شهر كامل؟ شهر. لا شهر ما اقدر، شهر. شهر كامل وبك خير وتدلل ان شاء اسبوع الله. لا. روحك وروح البنية. ما افضحها، بس اذا ما جبت الفلوس افضحها. روحك بروحه. الا هسه اريد، الا هسه. تخلق انت تحفر من جوا هسه الدار. نجي، هسه ما وتطلع. عندي. ما ادري شو تبوك بوك يقتل اسم. اذا صار بيها شيء انت مسؤول عنه. ما تقدر. اكيد لك. ما تقدر، لا تقتلني ولا أخذ. روحك بروحك. السلام عليكم. عليكم السلام، اهلا يا الله. ما حجي السيف. هلا حسون، شلونك؟ والله بخير. هلا يا ابوي، هلا بيك. شكو ماكو حجي؟ شلونك؟ والله بخير. الله يسلمك. جاي سالفة ما ادري شلون اقول لك. قول ابوي. الساعة أنا جاي امشي وشفت لي شوفة، يعني لا شافت. خير يا ابوي. شفت والله بنتك ويا واحد. شلون؟ لا حجي، شفتها ويا واحد والله. جيت لهنا قلت. شنو دليلك؟ عندي دليل انا. شنو دليلك عم؟ هو دليلي كلش مو. شنو دليلك؟ بتنصدم حجي. شنو دليلك؟ شوف. عندي صفنت. سد الموضوع. سد. لا ما اسد الموضوع. ما اسد الموضوع. شنو تريد يا ابوي؟ شنو تريد؟ انا اريد مقابل كان هالشغله. شنو تريد؟ 3 ملايين. جنك ابوي جنك. شو وقت تجيب الحجي؟ جنك اليوم جنك. اليوم اليوم؟ اليوم. يلا ماشي، اذا ما يجي انا ترى نشر هذا. ان شاء الله ان شاء الله. ترى هو هسه بس عندي. اذا ما جينا نشره. ابوي اعطيك اياها 3 ملايين. بس اذا طلعت السالفه. لا ما تطلع السالفه. ترى اذا طلعت لا ما تطلع. اذبحك. لا ما تطلع. دير بالك. ما تطلع. يصير خير. اي يصير خير. يصير خير ان شاء الله. من 3 ايام لك. يلا. ودعناك. شلون هذه؟ شلون هذه صارت هذه؟ ولد زينب؟ يا زينب؟ ها ابويا. قاعد يمي. قاعد يمي. وين كنت ابويا؟ ابويا بالحوش. يا حوش هذا؟ بالمطبخ دا انظف. أنا سمعت خبر. شنو الخبر ابويا؟ قلقتني، احكي لي شنو الخبر؟ والخبر جاني عليك. شنو هو الخبر؟ ما تعرفين شنو هو؟ لا والله ابويا ما اعرفه، قلقتني احكي لي والله ما اعرف. ليش تشوفي ليش؟ ابويا شنو الموضوع؟ ليش ابويا ليش؟ ابويا قول لي شنو الموضوع؟ يصير خير، قوم برا. بابا رايحة. قوم برا. الأبوه يا أبو حسن. ليش تجي ما أدري، ليش تجي جاي يصير أنا ما أدري. الله كريم الله كريم، يصير خير. هسه الشيخ طان فلوس، زين صار بجيب الفلوس، بس لازم افضحه. شلون افضحه؟ مهزلنا، سوى بينا بالقاع، دمرنا دمار، ضجنا حيل، صاحبي ما ادري وين صفى بيه الدهار. بس انا دا افضحه، خلنا ننشر صورة بنته على الفيس. هسه انشر، انا اعلمك. لا الله بخير. لا هاي خيرك. هاي اخوي والله حقك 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 يا اخوي. مشغول بالك والله دايخ وتعبان حق. سمعنا بها هسه، سمعنا. انا اخوك، انا اخوك السلف كله يسولف فيه. لا للاسف والله. لا شلون هاي الوالد؟ اجت قسمتها، ليش ما مشيتها؟ هاي نتائجها. اي بالله يا اخوي. تظلوا نايمين على النسوان. اي بالله يا اخوي. هاي تالي النسوان. يصير بس مع الاسف على العقل اللابسيها والله. يصير خير يصير خير. لا فاهت لا فاهت الشغله، لا فاهت لا حقها. يصير خير يصير خير. لا فاهت قبل لا تكبر. مع كل الاسف والله. رايح انا. مع كل الاسف يصير خير. تبى لا. يصير. علاوي علاوي زنوبة ماتت. شنو؟ شنو؟ زنوبة ماتت. من قالت؟ ماتت زنوبة ماتت. اللي انتقم عندهم كلهم، اللي كان ضيع حظهم. زنوبة ماتت، زنوبة ماتت. ماشي عليهم. يا صاحبي، لا هذا جار. شنو؟ وين المسدس؟ وين المسدس؟ ما ادري وين المسدس؟ لا لا، ليك نزلت. لا لا. زنوبة ماتت من وراك. ما ادري. زنوبة ماتت بسببك. زنوبة ماتت. وخر المسدس تندم. زنوبة ماتت بسببك. وخر المسدس. بعد يا اندم، على شنو اندم بعد؟ وخر المسدس. على شنو اندم؟ زنوبة راحت، على شنو اندم بعد؟ ما ادري، وخر. ما ادري زنوبة راحت. قتلها، من قتلها؟ شو علي انا؟ زنوبة راحت، على شنو اندم بعد؟ حرك. رجاك لا. حرك. رجاك لا. حرك قدامي، قدامي. رجاك. قدامي، حرك على السريع. رجاك لا. ايدك وراك. لا. ايدك وراك. لا. ايدك وراك. رجاك لا. قدامك، قدامك. قدم قدم. زينب ما بسببك. هاي ايش عليه؟ صاحب صورك مو اني. يطلع علي 5 ملايين، اول ما عاد يجيب 5 ملايين. قوة دبرت مليون واحد، قلت مليون ما قبلتوا بيه، اخذتوا معي وضحكتوا علي وجاوبوا عليها ليش؟ رجاك. ما تخافون الله؟ زنوب ارتاحي. حبيبتي، انت حبيبتي، انت حبيبتي. لا يا اخوي لا، لا اخوي لا، يا اخوي لا. انت حبيبتي. لا يا اخوي لا.